دوستو هينئر اسين وڃي رهيا آهيون ڪباب جي تي جتي دعوت آ اسلم ڀٽي وارا ٻي گاڏي ۾ آهن اسان هن ۾ آهيون هيء به اسلم ڀٽي جي گاڏي آ اعجاز ٻرڙو ويٺل آ پويو نويد ويٺل آ تيار ٿي آيو آ اڄ صفائي ٻري ٿو فيشل ڪري آيو فيشل ڪرائي آيو تون ڀلا بار بار ائين ڇو ٿو چئي ته فيشل ڪرائي آيو آ بس اڇو ٿو لڳي نه اڇو ٿو لڳي هل صحيح آ ٺيڪ آ دوستو اهو سامهون ڪباب جي آ ڏسو ئي رهيا آهيو توهان ۽ اسان هتي آيا آهيون هي هاء وي تي آ سوراب ڳوٺ کان اينداسين اسان ته هاء وي تي پوندو ڳاڙهي اکرن ۾ لکيل هوندو ڪباب جي. دوستو اسين پڄي ويا آهيون ڪباب جي تي نجمه مون سان گڏ آ. السلام عليڪم اڄ عمران به ولاگ ٺاهي ۽ مان هن ۾ پارٽيسپيٽ پارٽيسپيٽ ڪنداسين ڏسون هاڻي ڪٿي ٿا ويهون ولاگ ڪهڙي خوشي ۾ ٿا ٺاهيو اهو ته ٻڌايو نه. اصل ۾ اسلم ڀٽو جا 4 لک لائيڪ ٿي ويا آهن ان جي ڪري اسان ولاگ هڪڙي وڊيو تي يا پوري پوري رڪارڊ تي ان ڳالهه کي چپ ڪر ان ڳالهه کي نه ڇيڙ پوري رڪارڊ تي پوري رڪارڊ تي آ ماڻهو فالوورز ته ڪندا نه هتي لائيڪس تي پوء ڊنر ٿئي وا. دوستو هي ڏسو هي ڪباب جي جو فيمس مطلب انٽر ٿيڻ وارو جيڪو دروازو آهي اهو اهو آهي هتان اسان انٽر ٿيا آهيون جي فور کان ۽ مطلب ٻار هتي الاهي خوش ٿيندا ٻار جنهن مهل ايندا نه الاهي خوش ٿيندا هي ڏسو هي ٻار چوندا اڙي ڀالو آهي ڇا آهي الائي ڇا آهي ته مونکي به خبر نه آهي بهرحال هتي ٻارن جي لاء الاهي سسٽم ٿيل آهي هي هاڻي اسان اندر اچون ٿا آهي وڏو هي چارو طرف آهي اسان هڪڙي پاسي ڏي وڃون ٿا جتي اسان جون سيٽون جيڪي آهن رزرو آهن. هينئر بيٺا آهن اسلم ڀٽو صاحب سامهون بيٺو آ، نويد بيٺو آ، اعجاز به بيٺو آ، نجمه به بيٺي آ، هي بيٺا آهن. ابا هٿ ته هلائي ڇڏ. ابا هٿ هڻي ڇڏيس. سو ابا هاڻي پاڻ هيٺ هونداسين يا مٿي وينداسين؟ مٿي وينداسين. مٿي ويندا مٿي ڪيترو مٿي؟ الاهي مٿي وينداسين. اڙي الاهي مٿي ڀاء. اڇا سي ويو ته ته ايڏو وڏو نه ته هي هنن جو واهه جو ٺهيل. ها؟ واهه جو ٺهيل. واهه جو ٺهيل آ بهترين ٺهيل آ يار واقعي. هتي رسيپشن تي به ڇوڪريون بيٺيون هونديون آهن. دوستو هي ڏسو ته اسان هاڻي هن ۾ انٽر ته ٿي ويا آهيون اندر هاڻي مونکي ته اها خبر ناهي اسان جي جيڪا سيٽ آ ڪٿي رزرو ٿيل آ بهرحال ٻارن جي حوالي سان مان توهان کي ڏسيم نه ٻارن جي حوالي سان الاهي ڀلو آ هي ڏسو توهان هي ڏسو ۽ هن وري مشين ۾ ٽوڪن وجهندا آهن هن مشين ۾ ٽوڪن وجهي وري چپس نڪرندي آ يا ڪجهه ٻيو نڪرندو آ يا هي ڏسو کلونا نڪرندا آهن هن ۾ ٽوڪن وجهي ۽ پش ڪبو آ ته هيڏانهن کلونا نڪرندا آهن پوء جيڪو نصيب هجي جيڪو هجي هي سڄو جيڪو آ نه ٻارن جي لاء آ اندر ٽوٽل سسٽم ٻارن جو آ هي ڏسو مان توهان کي ڏيکاريان ٿو. ۽ هي 7370 آ شايد هن ۾ ماڻهو پائي ڊي پي وي هي پائي ۽ فلم ڏسندو ته ڊڄي ويندو آ منهنجي مونکي ته ائين ٿو لڳي شايد اهو ئي آ ۽ هيڏي هنن جو سامهون سامهون هنن جا ڪچن هوندا آهن مان توهان کي ٻڌايان ٿو زوم ڪري ٿو ڏيکاريان اهو هي ڪچن لکيل آ ڪچن هوندا آهن ۽ هيڏي ڪلمو به لکيل آ لا اله الا الله محمد رسول الله هيڏي وري ڏسو هي بيٺڪ الڳ آ مونکي لڳي ٿو هيڏي پر آهن فيمليون ٽوٽل فيملي جو سلسلو آ. تمام خوبصورت نظارو آ هي ڏسو تمام خوبصورت نظارو آ ۽ اسان کي اڃا مٿي وڃڻو آ اڇا هتي مطلب ماڻهو پورشن وٺي ۽ ڪا به شيء پنهنجي سيلبريٽ ڪري سگهن ٿا جيئن سالگرهه ٿي وئي شادي جي ٿي وئي ته هتي سيلبريٽ ڪري سگهن ٿا پورشن وٺي هي ڏسو. هي سائين دوستو اسان مٿي وڃون ٿا هي سيڙهيون اسٽيپس آهن هن جا مٿي وڃون پيا مٿي تان ڏسي رهيا آهيو سونگريل خوبصورت ٺهيل آهي الاهي سٺو ٺهيل آهي پنهنجي فيملي کي تان هيڏي وٺي اچي سگهو ٿا مطلب خوبصورت ٺهيل آهي هيڏانهن به ڏسو ۽ هيڏانهن به ڏسو ها ڀاء اڃا مٿي اڃا مٿي اڃا مٿي وڃڻو آهي نجمه سڀني کان اڳ ۾ پئي وڃي. نجمه سڀني کان اڳ ۾ پئي وڃي. اسلم ڀٽو سڀني کان اڳ ۾ پيو وڃي. لڳي ٿو هنن جي بيٽري جيڪا آهي اها چارج ٿيل آهي. هي ماحول مٿي وري جيڪو ماحول آهي ٿورو رومانٽڪ ٽائپ جو ماحول آهي. هي تان ڏسي رهيا آهيو رومانٽڪ ماحول آهي. منهنجي پويان به تان ڏسندؤ منهنجي پويان به ڏسو اهو ئي آهي سسٽم. ها وا چوڌاري ڪين ڦرندو. اسان جي سيٽون هتي رزرو ٿيل آهن ڏسون ٿا. ابا اسلم ڀٽا صاحب ڪٿي آهن؟ نمبر نهي لکا هوتا ڪيا؟ ابا اسان هتي آهيون. ابا هي اسان جون سيٽون آهن هي. ابا اچ. نجمه اچي سيٽ کي ڳولي لڌو آهي. مان هميشه ڪارنر جي سيٽ تي ويهندي آهيان هينئر به ويٺي آهيان. هينئر جي مٿي اسان اسٽيس چڙهون پيا نه ته هي سڀ سلو سلو پيا هلن، توهان ڀلا ائين فاسٽ ۾ پيا چڙهو. مونکي عادت آهي ڏاڪڻن تي جلدي جلدي چڙهڻ جي. بيٽري جو ڪو مسئلو ته نه آهي؟ توهان جي بيٽري چارج آهي؟ اسان جي بيٽريون ختم ٿي ويون آهن. الحمدلله مان هميشه چارج هوندي آهيان. دوستو مان سوچيو ته توهان کي مٿان کان لڪ ڏيکاريان. هي سامهون هاء وي آ ۽ هاء وي کان جيئن هيٺ لهون ٿا ته هي ڪباب جي آ، مطلب هي مٿان جو ويو ٿو مان توهان کي ڏيکاريان. هي سڄو ٽوٽل معنيٰ هي هيستائين هي سڄو ڪباب جي آ، هڪڙو ئي پورشن آ، مطلب هي گيٽ آ، هي انٽري جتان ٿي اسان جي گاڏيون بيٺل آهن. هتي تمام ڪافي وڏو آ، هي توهان ڏسو الاهي وڏو آ، بهترين. اجاز ٻڍا صاحب صفا بلو بلو ٿو نظر اچي. سائين لائيٽنگ اهڙي آ ٻيو وري نجما جو شيڊ به پوي ٿو پيو. سڀني ۾ مون تي پئي ٿو. نجما شيڊ ٿو پئي. ها باقي ته ۽ نجما تي وري منهنجو شيڊ ٿو پئي. هي سڀ وائيٽ وائيٽ. ڊريس پاتل آ، بلو ته پتل ئي ڪونهي. توهان سياڻپ ڪئي آ، توهان کي خبر آ توهان ميڊيا جا ماڻهو آهيو ته بليڪ ۽ بلو جيڪو آ فيس تي واڌو ڪلو ڪندو ڪوئي ولاگ ٺاهي نه ٺاهي عمران ضرور ٺاهيندو. نٽ بولٽ جي چئي ڇڏيو، سبسڪرائب جي لاء چئي ڇڏيو. ها ڀئي اسان جو عمران زبردست وڊيوز ٺاهيندو آ، ان کي لائيڪ ڪيو، ان جو شيئر ڪيو ۽ سبسڪرائب ته لازمي ڪجو. لازمي ڪجو. نٽ بولٽ کي. نٽ بولٽ بروس کي. دوستو نٽ بولٽ بروس کي. دوستو ريسيپشن ته تمام بهترين آ، هاڻي باقي ڏسون ٿا ته هتو جو فوڊ ڪيئن آ، فوڊ کائي ڏسون پوء مان توهان کي اهو به ڏسان ٿو ته فوڊ ڪيئن آ، ٺيڪ آ. دوستو ڪيڪ اچي ويو آ، اصل ۾ اچار لک لائيڪ جي ان جو ئي ڪيڪ آ، هي لکيل آ ٽڪ ٽاڪ. اصلي نقلي به ٿيندا آهن يا هي اصلي ڇا آهي؟ اصلي ڇا مطلب؟ ڪيڪ تي لکيل اسلم آ، ان شارٽ ڪٽ. ها شارٽ ڪٽ آ. اصلي ڇا مطلب؟ اصلي لکيل آ. نسلي. ان جو ڇا مطلب؟ دوست مارو نويد وڏو خوش آ، وڏو خوش آ، وڏو خوش آ، ڀري ٿو صفا ائين. ڀلي هاڻ محنت ڪئي آ نه ته. TikTok. Happy birthday Aslam, Aslam توکي مبارڪ هجي. نه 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 نه. اهو مان چورو به ٿئي. 34 سيڪنڊ. بس صحيح آ. دوستو هي ڏسي رهيا آهو توهان منهنجي پويان نجما ڪيڪ سڀني ڪيڪ گڏجي ڪٽيو آ پر کائي وڌيڪ نجما پئي. نه مان چکيو آ، منهنجي صحت جو راز اهي ته مان مٺو ضرور گهڻو کائيندي آهيان. دوستو هي ڏسو ٿا ڪيڪ ڪٽجي ويو آ پر ڪوئي کائي نٿو ته جيئن ماني اسان کائون. هي ڏسو هي ها نه ها کائڻ کپي، مٺو کائڻ کپي. اهڙو ڪنجوس ٿو ٿئي، کڻي آيو وري چئي ٿو ضرور ضرور کايو. ذرو ذرو کائو نه ڀا. نويد کان ڪيڪ ڪري پيو. دوستو هي نجما جو چينل آ، نجما ڪاوش آفيشل، ۽ هن ۾ هن جو ڪريڪٽر آ واهه جو ڪريڪٽر ڪيو ٿي علي گل ملاح سان. ڪاپي رائيٽ وڌيڪ ڏيکاريندو ڪاپي رائيٽ تون ئي مون کي هڻندي آهين، ان ڪري مان وڌيڪ نٿو ڏيکاريان. مان چاهيان ٿي ته منهنجي يوٽيوب چينل ۾ جيڪو آ نه ڊفرنٽ ڪريڪٽر ڪيان مان ۽ گيٽ اپ چينج ڪيان ته جيئن اسان جا ڏسڻ وارن انهن کي پسند اچي، ڇو ته هڪڙو ئي اسٽائل ڏسي ڏسي به اسان جا ڏسڻ وارا بيزار ٿيندا، ان جي ڪري. پر هن ۾ ته تون سڃاڻجين نٿي ته نجما آهي. ڏند وند هنيا هن ۾ ڦڦي ڪراڙي ڦراڙي. مان هڪڙو انٽرپٽ ٿو ڪيان، مان نجما کان اهو پڇڻ ٿو چاهيان ته جڏهن نجما پنهنجو يوٽيوب چينل لانچ ڪيو هو ته ان ۾ قطن قطن اهي ڪريڪٽرس نه هيا، سمپل ولاگ ٺاهيندي هئي، ڪڏهن ڪچن جو، ڪڏهن پنهنجي شوٽ تي ويندي ته ان جو ٺاهيندي هئي. يا ٻاهر ڪٿي گهمڻ. يا ٻاهر ڪٿي گهمڻ ويندي هئي يا ماني کائڻ ويندي هئي. ته بهترين ته پوء اها شيء هئي نيچرلي. پوء هن کي اهو فيل ٿيو ته ائين مون کي جيڪو آهي سو. مونيٽائيزيشن نه ملندي. مونيٽائيز منهنجو ايترو سولو نه ٿيندو. پوء هن وري پنهنجو ٽرينڊ چينج ڪيو ته اهو ٽرينڊ چينج ڪرڻ هن جي لاء هڪڙو سٺو ثابت ٿيو. اهو پڇڻ ٿو چاهيان ته اهو هن مطلب. ڇو ڪيو؟ ڇو ڪيو؟ سبسڪرائبرن لاء يار. ٻيو ڇا جي لاء؟ سبسڪرائب جي لاء به ۽ ٻيو وري جيڪو آ اهو به مان ڪندي رهندي آهيان، ولاگس ته مان اڃا به ٺاهيندي آهيان پر گڏ گڏ مان چوندي آهيان ٿوري ڊفرنٽ شيون به هجن، معنيٰ ماڻهو اهو نه سوچن ته صرف اسان هڪڙو ئي ڪجهه ڪم ڪري ٿا سگهون، اسان الاهي ڪجهه ڪري ٿا سگهون. ها آرٽسٽ ته سڀ ڪجهه ڪري سگهي ٿو نه، جيڪو ڪريڪٽر چاهي اهو ڪري سگهي ٿو. ماني اچي وئي آ. ماني اچي وئي آ، ڏسان مان ٿورو ڏسان نه، ها يار لڳن پيا. هي ڇا آهي نجمه؟ هي سوپ آ. اڇا سوپ آهي، هي ڇا آهي؟ هي آهي فش. فش. جيڪا اسلم ڀٽي صاحب آرڊر ڪئي آ. اسلم ڀٽي صاحب کي فش جي تمام گهڻي ضرورت آ. ۽ هيڏانهن به سوپ اچي ويو آ. نجمه کلي پئي اڄ وڌيڪ پئي کلي مونکي لڳي ٿو. اڄ ورڊنگ اهڙي اهڙي ٿي نڪري پئي. ابا. اوهين مونکي ٺاهي ڏي سوپ. سوپ ٺاهي ڏي، هو بيٺو اٿئي نه ڀرسان. وجهڻ جي ضرورت نه اٿئي. اهو اوڪي اٿئي، اوڪي اٿئي. ڏس توکي جڏهن ڪجهه ڪمي پيشي لڳي نه ته پوء تون ڪجهه وجهجان. دوستو سوپ اچي ويو آهي، ڏسون ٿا سوپ ڪيئن آهي، ٽيسٽ ڪري ٿا ڏسون. توهان کي پوء ڏسيون ٿا. نويد کان شاپر نٿو لهي، ڪلاڪ ٿي ويو اٿس. نه مان هٿ ئي هاڻي وڌو. نجمه نجمه لائي وئي آهي. نجمه لائي وئي. اسان وٽ به اچي ويو آهي، ڏسون ٿا. صحيح آهي هن ۾ اما ۽ بابا جو چاء. هڪڙي عادت خالي هوندي آهي ڪاري مرچ وٺي مون کي ڏيجو. ٿڌي ٿي وڃي. ها ها thank you. سر هي پليٽ آهي نه مان گڏ کائون نه. ها ها. گڏ ڇو؟ نه روح اسان جو جيڪو آهي نه. نه ايجو ڪنهن سان شيئر نه ڪندو. حلوا ڪڍو ڪڍو ڪڍو. وٺو سر پليز. گڏ ڪڍو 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 مان پوء ٿو ڪڍان ڪڍو مان وڊيو رڪارڊ ٿو ڪيان. هل سائين ايجو هوڏي ٿي ويو. ٻه ٻه ڪڙايون سڀ مٽن جون ۽ هو جيڪو ملي مني ڇا ميٽر آ. هو ميٽر ڪاڏي ڪندو. ڪباب جو ميٽر آ. اهو ميٽر وا نجما ڏي ويندو. نجما ميٽر کي سنڀالجئين. هل مان پهريون دفعو ايڏو وڏو ڪباب ڏٺو آ. ميٽر جو ڪباب. آهي حقيقت ۾ يا جيڪو بابا ليڊيز فرسٽ ميٽر جو ڪباب پهريون ڪير کائيندو؟ مان ڏسان ٿي مان مان چيو صحيح چيو مان. کاني ڪي لئي منگايا. بابا اهو ڏسڻ لاء آيس. اسڪو پليز کوليئي گا. پهريون دوستن کي مان ڏيکاريان ميٽر آهي ڇا؟ ها ميٽر ڇا؟ نجما جي فرمائش آهي ته ميٽر ڏيکار. دوستو هي ڏسو مطلب ميٽر ڪباب هن کي ان لاء ٿا چون جو هن جي لينٿ جيڪا آهي لمبائي اها ميٽر آهي ۽ ان ميٽر جي اندر هي سڀ ڪباب رکيل آهن ڏسو. هل لڀائي ته کٽي ئي ڪونه ٿو. پنڌ ۾ آ وڏو آ ڪباب. هي سڀ ڪباب رکيل آهن پوء مطلب اتي جنهن مهل هو چون ٿا نه سر ڪباب ڪتني لائين ايڪ ميٽر دو ميٽر ته ماڻهو ڦاسي ٿو پئي يار اهو ميٽر وري ميٽر ڇا آهي ان ڪري اسين کلون پيا نجما وڌيڪ پئي کلي. نجما پنهنجي لاء جوس گهرايو آهي نجما هي جوس آهي ڇا آهي؟ فريش لائم مطلب جيڪا سيون اپ هوندي آهي ان ۾ ليمو کي نچوڙي ڏيندا آهن تاڪي هاضمو جلدي ٿئي. اڇا دوستو تان سمجهي وڃو ليمو پاڻي. ويلوگ ٺاهين ٿو يا سکين ٿو؟ مان پڇان ٿو. اهي شيون سکين ٿو نه؟ هي ڏس هي جوان ڏس لڳو پيو نه اڃا تائين سڀ بس ڪري ويا آهن ڏس جوس ٿا پيئن. مٽن فيوريٽ آ منهنجو نه. ها بس کا کا ڇڪ پليٽ ڪٿي ٿي پليٽ پوء ائين ئي ڏسانء. ڪباب به. دوستو مدن کي به مٽن ڏاڍو وڻندو آ. دوستو مزو اچي ويو ماني تمام ٽيسٽي آ هنن جي ۽ اسان هر شيء مان ٽيسٽ ڪئي آ بهترين. اسان ماني کائي ورتي آ هينئر نجما چئي پئي ته فوٽو سيشن تي ٿورو هيٺ هلي فوٽو سيشن ڪيون ڇو جو هتي جيڪا لائيٽ آ اها مطلب ان حساب سان ناهي توهان ته منهنجي سامهون سٺا ٿا لڳو بهرحال هي به صحيح آ ها هي به صحيح آ. پبلڪ الائي ڪيئن لڳندا. پبلڪ کي الائي ڪيئن لڳندا پبلڪ ڪمينٽ ڪري ٻڌائيندي ته ڪير صحيح ٿو لڳي ڪير صحيح نٿو هلو ڀاء اٿو اٿو ڀاء. اعجاز ٻڍو مون سان گڏ آ نويد گڏ آ هاڻي اسان وڃون پيا هيٺ اعجاز ڪاڏي ويو اعجاز گڏ آ هي نويد به گڏ آ هي نويد گڏ آ اعجاز گڏ آ رستو ڀلجي ويو آ نويد هيڏي هيڏا اچ هيڏا اچ هيڏا اچ هو ٻيا ڪاڏي آ ٻيا اچن ٿا پيا. نجما ڪاڏي وئي. هي ڏسو هيڏي چوندا آهن هيڏي ڏسو هي جنگل آ ۽ هن پاسي ڏي وري ڏسو ته منگل. مطلب جنگل منگل ٻئي گڏ آهن هي ڏسو. ڀٽا صاحب ڇا ٿيو آ؟ ڪيڪ ۾ کڻي هلو نه. ڪيڪ رهجي ويو آ؟ اري ڪيڪ ڪٿي رهجي ويو؟ نه اچي ٿو. اچي ٿو. دوستو هتي سٺو شيشو به لڳل آ جتي معنيٰ واش بيسن به چئبو آ هي ڏسو هي بهترين شيشو لڳل آ هي واش بيسن آ هن جو ۽ ان جي پويان وري جنگل منگل واري ڪهاڻي آ ڏسو جنگل هيڏانهن به جنگل هي شيشو وري. وري اسان هيٺ وڃي رهيا آهيون. دوستو هن پاسي ڏانهن صفا معنيٰ خالي آ اوندهه ڏسو ٿا ۽ هتان وري معنيٰ زبردست هڪڙو ويو ٿو اچي هي ڏسو پر هتي آيس ته وري باقاعده معنيٰ زبردست ويو آ. نجما تڪڙي تڪڙي پڃي چڙهي به جلدي پئي ۽ لهي به سڀني کان اڳ ۾ ٿي. نجما سڀني کان فاسٽ آ. هي پورشن آ ڇا ٽڪ ٽاڪ ٺاهيندؤ يا هتي؟ ۽ اسلم جا مان هتي ڏٺا آهن هتي مٿي ٽڪ ٽاڪ ڏٺا ها اسپيڪر نه لڳا ماڻهو واقعي ڪاڏي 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 مون کي ٻڌاء ڇا مسئلو آ؟ چون ٿا ٽڪ ٽاڪ ٺاهيو پر اسپيڪر لڳل هو جاڻي ته سڀ ڏسو ڪيڏو عوام آ خلق لڳي. اسپيڪر ڪهڙو آ هي آ. هي ڏس نه هي مان وٽ هوندو آ ته تان وٽ نه هوندو. اڇا ته تان هٿ ۾ رکندو. هلو جنهن مهل توهان ٽڪ ٽاڪ ٺاهيندو نه مان سڀني ماڻهن کي ڏسندم ته هو ڇا ٿا فيل ڪن ٺيڪ آ. اوڪي اوڪي ڀائو کلي ٿو نوناري صاحب بابا کلي پيو. هاڻي اهو به ڏسجانء ڀلا مزو. هي ڀائو به ٽڪ ٽاڪ ٺاهيندو لڳي ٿو. هاڻي اهو شعر ٻڌاء گانو پرينء جي پاڇ. هليا آياسين. ٽڪ ٽاڪ سليڪٽ ٿيل آهن اڳ ۾ ئي اسلم ڀٽي وٽ. ابا گناھ گناھ ٿيندو گناھ ٿيندو قسم سان گناھ ٿيندئي. ڇا ٿيو مونکي ٻڌاء ڇا مسئلو آ. او سيان بيان ڇوڙ. سيان بيان واري ٽڪ ٽاڪ آ. تون ٺاهيندي آ ٽڪ ٽاڪ نه نه. روشن تارا ٺاهيو آ. رخشنده ڌوڪو ڏنو آ اسلم کي اڄ. دوستو اسلم ڀٽي بلوٽوٿ ڪڍيو آ ۽ هتي سڀ ٺاهيندا آهن تقريبن هو ڏسو پريون به ٺاهن ٿا نه هوڏي ڏسو ٿا سڀ ٺاهن ٿا هو به ٺاهن ٿا ڪو مسئلو ڪونهي نجما شرمائي ٿي مونکي لڳي ٿو شرمائي ٿي نجما تون هي سڀ توکي ڏسندا تاڙيون وڄائيندا ٿو لڳي هاڻي وڃي هن عمر ۾ اچي نجما تون ٽڪ ٽاڪ ٺاهيندي هي سڀ ماڻهو تاڙيون وڄائيندا تان ٺاهيندو نه ڇو حقيقت ۾ اسان جي توهان سان فرسٽ پهرين دفعو ملاقات آهي. کلي ٿي نجما کلي ڇو ٿي الائي ڇو ٿو چپ ٿئي ها دوستو هي پاسو هي ڏسو وري پاڻي جا هي ٺهيل آهن هي پاڻي ٿو وهي. ها ڀا ٺاهيون. نجما ڪهڙي گاني تي تان هينئر ٽڪ ٽاڪ ٺاهي؟ وعده رها صنم هونگي جدا نه هم. گانو اهو ڳول جيڪو نجما کي ياد هجي. نه نه هن کي سڀ ياد آهن. ڪڍ پر پنهنجي به. ٽڪ ٽاڪ جو سسٽم هلي پيو. ها اهو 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 اهو. نجمه هڪڙي ٽڪ ٽاڪ جا پئسا گهڻا وٺندي آهين ٺاهڻ جا؟ 50,000. اسان پوئتي ٿا وڃون اونئي. جنهن کي ٺاراڻي آهي اچي ڀائو اچو. هل ڀا جنهن کي ٺاراڻي آهي ٺارائي. دوستو ماحول ڏاڍو سٺو آهي ۽ بيسيڪلي هتي اسان ٽڪ ٽاڪ به ٺاهڻ آيا آهيون. هي دوست بيٺل آهن. اسلم 4 ٽڪ ٽاڪ ٺاهيا آهن ۽ نجمه ڪاوش سرعام سڀني کي چئي ڇڏيو ته 50,000 رپيا وٺندس، سو هاڻي سڀني دل پڪي ڪري ڇڏي آهي. هي ڀائو ته پري ڀڄي ويو آهي پئسا ٻڌي، اعجاز به چپ ڪري ويو آهي. ادي جي خبر ڪونهي، اسلم ڀٽي ٽي ٺاهي ورتا free ۾، free ۾، free ۾، free ۾، Aslam ٺاهيا فري ۾. دوستو هن جو هي ويو به ڏسو، مطلب هتي هي پاڻي جو چشمو ٺاهيو اٿئون هنن، مٿان اچي ٿو هتان ۽ هن جي سامهون هنن جو ڪچن آ، سامهون ئي وري هنن جو ڪچن به آهي. نماز وماز ماڻهو پڙهندا آهن، نماز پڙهي سگهن ٿا هتي پريئر هال آهي جينٽس جي لاء، ليڊيز جو الڳ آ جينٽس جو الڳ آ، هتان ڏٺو هي ڏسو. نجمه نجمه ڪڏهن انهن جهولن ۾ ويٺي آهين تون؟ ننڍي هوندي جام. انهن ۾ سوچي ڇڏ. ها. اهي اوڏي مهل هوندا ڪاٿي هيا يار. اڙي ها. اڙي ايڏو ڪوڙ. خبر ته هن جهولي ۾ جيڪو هيٺ مٿي نه ٿيندو ائين. ڀلا هن ۾ جيڪو وڻ ۾ ٻڌندا رسي. هن ۾ به جام لڏي آهيان. ڀٽا صاحب تون ڪهڙو جهولي ۾ ويٺو آهين؟ مان جنهن جهولي ۾ ويٺو آهيان اتي ٻڌائڻ ضروري ناهي. دوستو هي گيم زون مطلب ٻارن جو جيڪو آ گيم زون آهي هتي سڀ ٻار هوندا آهن اچو ته مان توهان کي سڀ گيمون ٿو اڄ ڏيکاريان ته هتي ڇا ڇا آهي پهريون هيڏي ٿا هلون. گر جائوگي گروگي. الائي ڇا چيائين پر چيائين سهي ڪجهه مما الائي ڇا. هيڏي ننڍڙي هڪڙي ڇوڪري ويٺي آ ڏسون هي ڇا ٿي ڪري. بيٽا ڊر نهين لگتا ڊر نهين لگتا گر جائو تو يي ڪيا سر پي ڪيا هي سر پي ڪيا هي سر پي ڪيا لگايا هي. هن پاسي ڏي ڪجهه وري مهانگيون گيمون ٿيون نظر اچن ايڪسپينسو ڏسون ٿا هتي ڇا آهي مطلب هي ٿورا وڏڙا ٻار جيڪي آهن اهي کيڏي سگهن ٿا هن پاسي هي ڏسو نه هي سڀ تقريبن ٿورا وڏا ٻار آهن معنيٰ 10 سال 12 سال هي ڏسو هن پاسي ٿا هلون هي به کيڏن ٿا هنن سان هنن سان ٿا ڳالهايون. ايڪسيڊنٽ هو جائي گا ايڪسيڊنٽ هو جائي گا ٿورا پيڇي ڪرو پيڇي ڪرو. अभी तक खेल रहे हो तुम लोग, खत्म नहीं हुआ? नहीं, यही लगता होता है। कब से खत्म नहीं। 10 से 15 मिनट तक। هن پاسي هلون ٿا، هي وري گنيون ڏسو، مطلب هي وري لائيو هتي ٻار بيهي ۽ گنين سان نشانو لڳائيندا آهن سامهون اسڪرين تي، مطلب هيء به گيم آهي هڪڙي، ٻه ٻار بيهي. اس ڪو چلاني دو نا، اس ڪو چلاني دو، اس ڪو نهي آتا ڪيا؟ هينڊل بهت هارڊ هي. هين؟ اڇا هينڊل هارڊ هي ڀائي، هينڊل هارڊ هي. هن پاسي ٿا هلون، ڏسون هي وري ڇا آهن، هي به گيمون آهن، چون ٿا هينڊل هارڊ هي، اسان چيڪ ڪيون ته هينڊل هارڊ آهي؟ ها يار هينڊل ته هارڊ آ، ننڍڙا ٻار نٿا هن کي هلائي سگهن. چلانا آتا هي آپ ڪو؟ چلانا آتا هي؟ ها سيکا ٿا، چلا ڪي دکاؤ. ڀڄي وئي، ڊڄي وئي لڳي ٿو. اڇا هي به اهي گيمون آهن جيڪي ٽوڪن تي هلنديون آهن، مطلب ٽوڪن وجهو هتان اندرون ڪجهه نه ڪجهه نڪرندو. هي وري ڇا آهي ڀالو آ ڇا آهي؟ هي وري ڇا آهي؟ هي به گيم ئي آ، گيم ئي هوندي هي بهرحال. ته دوستو هي توهان ڏٺو ته مطلب هي ٻارن جي لاء بهترين زبردست هڪڙو گيم زون آ. آپ ڪو ڊر نهي لگتا؟ پهلي بهي بيٺي هو اس مين؟ ڪيا نام هي؟ سفيان. سفيان، اري واه ڀائي. ته دوستو فائنلي اسان گيم زون کان ٻاهر اچي ويا آهيون ۽ هي ٻاهر وري گيٽ هيو گيم زون جو ۽ هينئر اسلم ڀٽيارا ڪٿي آهن، ڪٿي آهن، اسان ڳوليون ڪاڏي ويا. ايترو جلدي ڪاڏي ڀڄي ويا. او سامهون آهن، سامهون، او بيهو مان توهان کي زوم ڪري ٿو ڏيکاريان، او هي آهن، هي ٿا وڃن، مطلب اسان وري ايگزٽ ٿيون پيا، ٻاهر پيا وڃون. هي پارڪنگ آ دوستو، هي ڏسو ٿا هي سڄي پارڪنگ آ، مطلب گيٽ جو جيڪو ٻاهريون حصو آ اهو هي آ، انڊور هي آ ۽ مٿان لکيل آ ڪباب جي، هي ڏسو ٿا هي ڪباب جي لکيل آ، ان جي نشاني آ ۽ مين روڊ هلي ٿو اڳيون هاء وي ان تي آ. هي ڏسو ٿا هي ان جي پارڪنگ آ، گاڏي هتي بيهارڻي آ. ابا هلون. جي جي اتي هاڻي بيسيڪلي حيدرآباد جو اتي آهي اتي 3 ڏينهن ويندو. ابا هلجي؟ هلو. گاڏيون ڪٿي آهن؟ ابا اسان ڪهڙي گاڏي ڪرنداسين؟ اسان پنهنجي تي. ۽ اسلم؟ اسلم ان ٻي تي. هلو. هلو. اچو. هلو با. اسلم ڀٽو صاحب سڀني کان اڳ ۾ پڄي ويو آهي. ابا جلدي پڄي وئين؟ اسان کي ڪٽ جيڪا ڏٺل هيو، اسان پهرين ڪٽ کان جيڪا رائيٽ کان ٽرن. اسان وري هوڏو واپس آياسين هن روڊ کان، سهراب ڳوٺ کان. ابا ڇوڪرا. ابا پاڻي واه. دوستو جيڪڏهن وڊيو پسند آئي هجي ته لائيڪ ڪجو، شيئر ڪجو ۽ سبسڪرائيب ضرور ڪجو ۽ جيڪڏهن ڪا غلطي ٿي وئي هجي ته معاف ڪري ڇڏيو ۽ سڀاڻي وري اسان نئين ولاگ سان گڏ هونداسين تيستائين پنهنجي ڀاء کي ڏجو اجازت الله حافظ. دوستو اڄ منسا به آئي آ پر منسا اڄ ڇا ٿي، منسا ڇا ٿي ڪرين؟ صفائي. ها؟ صفائي. صفائي ٿي ڪرين؟ اوڙي پپا سان گڏ صفائي ٿي ڪرائي شوروم تي، ڏس ته سهي نه اسان کي ڏسي ئي نٿي، شرمائي ٿي يا؟ ها شرمائي ٿي.